أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. আলহামদুলিল্লাহ রাব্বুল আলামিন। দীর্ঘ একটি মাস রোজা রেখে মাওলা আজকে শনিবার পবিত্র ঈদুল ফিতরের দিন জামাতের সাথে ঈদের নামাজ আদায় করিয়া মাওলা তোমার এক পাপী বান্দার সন্তান হিসেবে তার কবরের সামনে দাঁড়িয়ে আছি। মাওলা দয়া করে তার কবরের সকল গুনাহগাতা মাফ করে তার কবরকে জান্নাতের বাগান বানাইয়া দিন। মাওলা কবরের আশপাশ ভেঙে গেছে, ছিদ্র হয়ে গেছে, মাটিগুলা ভেঙে